نوں ما وتی سیمی سوال نیمگا جنزیں۔ مئے سیمی سوال چہ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ۔ جست ایش انت کہ گوادر ءَ راجی مچی اڈ دئیگ ءِ سوب چی بوتگ؟ اور ریاستی بیانیہ ءَ کہ راجی مچی گوادر ءَ اڈ دئیگ ءِ مول مراد گوادر ءِ حالات خراب کنگ انت۔ ایشی بابت ءَ شو چی گوشے؟ ما شمئے منتوار آں۔ اے جست ہر جاگہ کنگ بوتا و اے جست ریاست ءِ نیمگ ءَ گیشتر کنگ بوتا کہ گوادر ءَ پرچا راجی مچی اڈ دئیگ بوتا۔ ما ہمے جست ءَ آیان اش کناں کہ گوادر ءَ راجی مچی پرچا اڈ دئیگ مہ بیت؟ گوادر بلوچ ءِ سرزمین انت و گوادر ترقی ءِ نام ءِ سرا یک نام نہادیں ہما پروجیکٹ استے کہ آئی ءَ سی پیک گوشاں، ہمائی ءِ وجہ ءَ شہ سرجم ءَ یک ملٹری زونے، قبضہ کتگیں زمینے۔ چونائی ءَ بلوچ سرزمین ءِ جند قبضہ ءِ تہا انت۔ یک کالونی ءِ وڑا پاکستان آئی ءَ را چلائینگ ءَ انت۔ و پاکستان ءِ قانون بلوچ سرزمین ءِ سرا نافذ نہ بیت انت۔ آ قانون ہمیش انت کہ بلوچ ہر حالت ءَ جنگی و تنگ کنگی انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ اے فیصلہ 4 ماہ پیسر کتا کہ بلوچ راجی مچی گوادر ءِ سرزمین ءَ بیت انت۔ پرچا کہ مرچی غلامی ءِ آخری درور اے اتکا کہ ایشاں نہ تھنا مئے وسائل، مئے زر بہا کتا، بلکہ مئے شہر بھی نوں ایشاں بہا کتگا۔ نوں مئے شہرانی سرا قبضہ کتگے۔ نوں ایشاں حال ہمیش انت کہ مئے شہراں چاریں نیمگا ٹٹ جنگ لوٹی۔ اے لوٹی کہ بلوچ ءَ وتی جند ءِ زمین ءِ توکا ما جیل ءِ تہا بند بکناں۔ و بلوچ یکجہتی کمیٹی ہر ہما تنظیم، ادارہ، ریاستی ادارہ کہ گوشگاں کہ پرچا بلوچ یکجہتی کمیٹی گوادر ءَ راجی مچی اڈ داتگے، آن ہما گوشاں کہ بلوچ یکجہتی کمیٹی گوادر ءَ سک باز وھد انت کہ کار کنگا انت۔ گوادر ءِ ٹٹ بزاں کہ ہما باڑ ءِ جنگ ءِ خلاف درستاش گیش بلوچ یکجہتی کمیٹی ءَ تحریک چلائینتا۔ سرجمیں بلوچستان ءِ توکا احتجاج کتا۔ و دومی بار کہ ٹٹ جنگ ءِ ارادہ کتگی، دومی باری بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی ذمہ دار ہمدا موجود بوتگاں۔ و بلوچ یکجہتی کمیٹی ءِ ہما احتجاجی تحریک ءِ کامیابی ءِ وجہ شہ مرچی گوادر ٹٹ ءِ تہا نہ انت، بلے انگا یک ٹٹے استے کہ آ کیمپانی ذریعہ ہم موجود انت۔ و سیمی ہمیش انت کہ گوادر ءِ تہا ہچ وڑیں سیاسی عمل ءِ اجازت نیست انت۔ گوستگیں 25 سال ءَ، 25 سال ءِ توکا گوادر ءِ توکا انچیں ترسے بیمے پھیلائینتگے کہ ہچ وڑیں سیاسی عمل ءِ اجازت نیست انت۔ دومی، بلوچ نسل کشی ءِ یک انچیں درورے مئے و شمئے دیما انت کہ آئی ءِ سرا کس گپ نہ کن۔ آ ایشی کہ بلوچ وتی زمین ءَ شہ در کنگ بوگا انت۔ و ہما اے نام نہاد سی پیک ءِ پروجیکٹ ءِ، ہر وڑیں نام نہادیں پروجیکٹ ءِ ہستے، آئی ءِ وجہ شہ بلوچ تنگ کنگ بی، آئی ءِ لوگ ءَ آپریشن بی، چاپہ جنگ بی، آئی ءِ چک برگ بنت تاکہ آ وتی زمین ءَ یلہ بکاں و ادا شہ بروت۔ بلوچ ءِ مرچی 70% ءَ شہ گیش آبادی وتی زمین وتی یل داتگی و دگہ جاگہ درآمدیں وڑا زند گوازینگ ءَ انت۔ سیمی مقصد ایش انت کہ غلامی ءِ مستریں درور ایش انت کہ آ ترا دو وت ءِ نان ءِ واستہ محتاج کن۔ بلوچ آزادانہ طور پر ہما ذریعہ معاشی کہ بوتا، آ دریا ورد بوتا، آئی ءَ بارڈر ءِ سرا کار کتا و آئی ءَ کشت و کشار کتا۔ مرچی غلامی ءِ بدترین صورتحال ایش انت کہ بلوچ ءَ شہ ہمے سئیں روزگار ءِ حق پلگ بوتگاں۔ ٹوکن وڑیں ناسوریں سسٹمے آرگ بوتا۔ ہمے وڑا ٹرالنگ بہ بی یا نیوی و کوسٹ گارڈ بہ باں، بلوچ ءَ شہ ہما روزگار ءِ حق پلگ بوتا۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ ہمے گوشتہ کہ ہما جاگہ ما اے راجی مچی ءَ کنیں و راج ءَ ہوار کنیں و راج ءَ گوشیں کہ انوں اے غلامی ءِ بدترین جاگہ اتکا، انوں کہ ما گپ نہ کنیں گڑا ما کد گپ کنیں؟ و ہما مردماں کہ گوشتہ کہ اے چیک پوسٹ سرزمین ءِ حفاظت ءِ واستہ، ما گوشاں بچارے مرچی چیک پوسٹانی دروشم ءَ، بچارے ہمے چیک پوسٹانش فائر کنگ بیتے۔ بچارے بلوچ ہر چون وتی زمین ءِ سرا درآمد کتگی۔ ہمے گوادر ءِ توکا دنیا ءِ ہر ملکش مردماں کاری تماشا کنگ ءِ واستہ کہ بیائے من گوادر ترقی داتا، اسٹیڈیم ءَ جوڑ کتگی کہ بیائے من گوادر ترقی داتا، بلے بلوچ کہ سرجم بلوچستان ءَ شایگ ءَ بوتا، آئی ءَ را